ہاں جی، بولو پتر۔ میرا نام خالد ہے، میرے پاپا کا نام انوار الحق ہے۔ میری عمر 10 سال کی ہے، تو یہاں پہ کام بھی اچھا کر رہے ہیں۔ میں نے اپنی پاکٹ منی میں 1000 روپیہ جمع کیا ہے، اور میرے پاپا فوت ہو چکے ہیں، ان کے لیے دعا کریں۔ شاباش، آمین، آمین۔ آمین، آمین۔ دیکھو جی، یہ 10 سال کی عمر کا بچہ ہے اور اس کا بھی یہ خیال ہے، وہ اپریشیٹ کر رہا ہے ہم کو آ کر یہاں روڈ پر آ کر۔ ماشاءاللہ جی۔ یہ اپنی پاکٹ سے، یہ جو اپنا ذاتی خرچ تھا، اس سے یہ جو ہے 1000 روپیہ جو ہے نا دے رہا ہے روڈ کے لیے۔ تو جب ایسا جذبہ قوموں میں پیدا ہوتا ہے تو پھر وہ قومیں بہت ترقی کرتی ہیں، پیچھے نہیں رہتی، آگے ہی نکل جاتی ہیں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ہمارے براٹلہ کے سب لوگوں کو ایسا جذبہ، ایسے خیالات رکھنے کی توفیق عطا فرمائے۔ آمین۔ رحیم۔ محترم صحافی صاحب، آپ نے بہت اچھا سوال کیا۔ میں دویج سے محمد شفیق بٹ آپ سے مخاطب ہوں۔ براٹلہ میں سیاستدانوں اور حکمرانوں کی بے حسی اور سوتیلی ماں جیسا سلوک دیکھ کر محترم مختار صاحب نے ایک واٹس ایپ گروپ بنایا اور سب احباب نے اس میں ڈونیشن جمع کی۔ اس کے بعد براٹلہ سے چڑھوئی پختہ سڑک کا آغاز شروع ہو گیا، جس کی 6 انچ موٹائی اور 12 فٹ چوڑائی ہے۔ ہم سیاستدانوں کو آگاہ کرتے ہیں کہ ہمارے ٹیکس کے پیسے ہمارے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ یونین کونسل براٹلہ، سارے دوستو بھائیاں میرے سلام۔ اے جناب روڈ انسپکٹر صاحب بڑالی توں بلانگ کرنے اور اساں نی روڈ پر پہنچے نے۔ وہ پہلے بھی آئے نے ایک دو دفعہ اور اج موقع لگا کہ اساں انہاں کولوں کوئی گلاں پچھاں۔ تو اے تساں دسن گے کہ اساں نی روڈ کیہا جی بنتی ہے، تو اے اپنے اظہار خیال کرن۔ دسو جی، پھر۔ السلام علیکم جی۔ عزیزو، دوستو، برخوردارو، جس کسے اس توں پہلے اگر کوئی رقم بھیجی ہے، تے او اے تکی گھنو، میں چیک کرنا ہاں، میں حق حلال نی روزی کھانا ہاں، میں انسپکٹر ہاں، تے محشر نے دن می وی قیامت والے دن پچھیا جاسی۔ اور اے اپنے بال بچے نی روزی جیڑی ہے، لوگ جیڑے اتھا لانے۔ مزید تساں نی جیڑی ہے رقم نی اتھا کوئی ضرورت تھی، تکی گھنو، جو کچھ ہو رہیا نا، بہت اچھا ہو رہیا، بہت اچھا کم ہو رہیا۔ میں ڈیلی جی دوسرے دن، تیسرے دن اسی چیک کرنا ہے، بہترین ہے۔ لیکن تساں نوں تعاون نی ضرورت ہے، مہربانی کرو۔ بلے بلے ساری دنیا پر ہوئی گئی ہے تساں نی کہ انہاں لوکاں تعاون کیتا ہے، انگلینڈ والے، ہر ملک نے، کنٹری نے ایسا کیتا ہے، تاں دنیا جیڑی ہے حیران پریشان ہوئی۔ راجہ مختار ہوراں کی دسو جنہاں ایہہ گروپ شروع کیتا۔ تے راجہ مختار صاحب، تساں نے شروع کیتا، میں تساں نا بہت بہت شکریہ ادا کرنا۔ میں انسپکٹر رفیق بول رہا، بہت بہت شکریہ تساں نا، جیڑا تساں بیسیکل کم شروع کیتا ہے، بہت اچھا۔ اللہ اور اللہ نے رسول، نبی پاک، غریب، غربا، امیر، ہر بندہ اس پر گزرنا اور اس دیاں دعائیں جیڑیاں اللہ جی کول تساں نے محشر دن اللہ جی کرم کرسن۔ آمین۔ اور جیڑیاں دوستاں یاراں اتھے فنڈ بھیجیا، انہاں پر اللہ جی نبی پاک، جناب غوث پاک، پیر پیراں نے پیر بغداد شریف والے بھی کرم کرسن کہ جیڑا تساں اے فنڈ بھیجے، جسے پر کم ہوئی رہیا، تے اللہ جی تساں محشر نے دن جیڑا اے تساں آپ پتہ لگی جاسی کہ اساں کیا کیتا۔ آمین، آمین۔ السلام علیکم۔ یونین کونسل براٹلہ نے سارے ممبران کی پیار بھرا سلام جی۔ ماجد خان بولی رہیا۔ اساں نا کم جی اج سٹارٹ ہوئی گیا جی، اے 29 آں اساں، تے کم جاری ہے۔ اے عدنان بٹ صاحب بھی آئے ہوئے جی، نال انہاں نے بھائی جی، تے چوہدری صاحب ہن۔ تے عبدالقیوم صاحب جی، ماسٹر ایوب صاحب نے بھائی، اے آئے جی، اے روڈ تکنے سے سپیشل۔ ہاں، اے خادم مغل صاحب ہن، چوہدری زاہد صاحب۔ اے چھوٹا آیا جی، اے ماسٹر ایوب ہوراں دا، تے بھائی قیوم ہوراں نا بھانجا آیا۔ تے اے روڈ تکنے آیا جی، تے اس کی اس طرح بڑا جذبہ جی، اس کو پیسے بھی کٹھے کیتے جی اپنے۔ تے پاکٹ منی چ جیڑا نا اس، ہاں جی، بولو پتر۔ میرا نام خالد ہے، میرے پاپا کا نام انوار الحق ہے۔ میری عمر 10 سال کی ہے، تو کام بھی اچھا کر رہے ہیں۔ میں نے اپنی پاکٹ منی میں 1000 روپیہ جمع کیا ہے۔ اور میرے پاپا فوت ہو چکے ہیں، ان کے لیے دعا کریں۔ شاباش، آمین، آمین۔ آمین، آمین۔ دیکھو جی، یہ 10 سال کی عمر کا بچہ ہے اور اس کا بھی یہ خیال ہے، وہ اپریشیٹ کر رہے ہیں ہم کو آ کر یہاں روڈ پر آ کر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ یہ اپنی پاکٹ سے، جزاک اللہ جی، جزاک اللہ۔ دوستو، براٹلہ نے سارے دوستاں کی سلام جی۔ ماشاءاللہ جی، اج الیان نے سہنسہ نے نوجوان جیڑا نا، او حرکت اچ آئے جی۔ تے اے ٹریکٹر آئی گیا، سارے نوجوان آئی گئے۔ اے اساں بٹے اتھوں گھندے جی، باغاں تھی۔ اے لبھی تے اساں انشاءاللہ جیڑا نا، گلاباں نے موڑا جیڑا نا، او جیڑی جگہ ماری سی، اتھا سولی تھوڑی رہی گئی ہے۔ تے اساں کم اج جاری و ساری ہے اساں نا جی، سارے نوجوان جیڑا نا اج آئے۔ تے اساں بٹے نا جیہڑا نا، اے اتھوں بٹے ٹوئی تے اتھا کھننے جیہڑا نا، حافظ نعیم صاحب نی قیادت وچ، عتیق صاحب، افتخار مغل صاحب، اشتیاق صاحب نی قیادت وچ جی، باقی سارے بندے ہیں جی۔ راشد صاحب تے ظاہر ہے تساں پتہ آ، اے تے اساں نے گروپاں نے تے اساں نے روڈاں نے دل و جان جی، روز صبح شام اے روڈ پر رہنے۔ باقی نوجوان اے تے آخن جی تے اے جیہڑا نا، اساں جیہڑا نا گینگ وی آئی ہے جی سڑکے آلے، آصف صاحب، باقی چوہدری منیر صاحب، سارے منڈے جیہڑا نا اے آئے جی، اہلیان سہنسہ آلے۔ ہاں، سارے بندے آئے جی۔ اگر ناں گھناں تاں کافی لمبی لسٹ ہوئی جاسی۔ ماشاءاللہ جی، اے راجہ راشد صاحب نے اگے تساں دسیا، اے اساں نے روڈ نے گروپ نے جیہڑا نا جان، پتہ ہی تاں نہیں ہے شامل۔ انہاں آخیا جی میں روڈ پر ہی جیہڑا نا تے خدمت کرساں، تے خدمت کری رہے اساں جی، ماشاءاللہ اللہ نے زندگی دے۔ زبردست جی۔ باقی ہے راجہ سبیل صاحب جی، راجہ سہیل صاحب، کامران مہربان صاحب جی، معشوق عرف شوکا جی، آصف صاحب، افتخار صاحب، کرامت صاحب جی، عتیق صاحب، بہت سارے، راجہ نوید صاحب جی، سارے نوجوان آئے جی، اہلیان سہنسہ جی۔ کچھ دن پہلے جیہڑا اہلیان پرکس آلے آئے سے جی نوجوان، انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ باقی اج جیہڑا اہلیان سہنسہ آلے آئے جی، تے امید کرنے کہ سارے نوجوان جیہڑا نا تعاون کرسن، کم تکو جیہڑا نا آہستہ آہستہ تساں کی جیہڑا نا اپڈیٹ کرنے رہساں بس۔ ماشاءاللہ جی، کم جاری ہے اساں نا جی۔ اے راجہ محمود صاحب، راجے راوے دوریں بھائی جی، اے وی بڑا ٹائم دینے جی، انہاں نے ٹریکٹر اپنا روڈ پر لایا۔ راجہ نوید صاحب جی، باقی جیہڑا نا جتنے وی اہلیان سہنسہ نے نوجوان آئے جی، انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ ماشاءاللہ اساں نا کم جیہڑا نا جاری ہے۔ اساں جیہڑا نا اے پتھر کھننے آں پے اتھے۔ گلاباں نے موڑ جیہڑی جگہ سی نا، او کافی اچی ہے، کنکریٹ ہوئی ہے، لیکن سائیڈاں پر اس نے جیہڑا نا شولڈراں واسطے اساں جیہڑا نا او پتھر چاہی نے، تے او اساں جیہڑا نا اتھوں لوڈ کرنے پے وے، تے انشاءاللہ جیہڑا نا شامی تساں کی ساری جیہڑا نا رپورٹ دیساں۔ بس۔ السلام علیکم جی، گروپ نے سارے دوستاں ایک دفعہ پھر سلام جی۔ امید ہے جی تساں ویڈیو انجوائے کرنے ہوسو۔ بعض بندے نہیں تکی سکنے اتنی ویڈیو۔ نال نال اپڈیٹ کرنا وی ضروری ہے۔ اج اساں جناب کافی تعداد وچ عوام آئی ہوئی ہے جی۔ تے اساں خادم گائل صاحب جیہڑے جی سہنسے آلے، انہاں کی اساں اتھے روڈ پر ہی بلایا، اساں آخیا اتھے ہی تساں جیہڑا نا کلو لو تے روٹی پکو۔ روٹی پکی رہی ہے جی، روڈ واسطے تقریباً 60 اک بندے آ جو سن، 60 تھی زیادہ ہوئی جاسن، میں کہ اتنے ہین 60 اک۔ تے کوشش ہے اساں نی جی کہ سارے بندے جیہڑے اتھے آئے انہاں کی اساں کھانا کھلاں جی۔ باقی جیہڑا نا روٹی شوٹی لائی رہسن تے پھر شعر وی دو چار جیہڑا نا او تساں دوستاں بھائیاں نی جیہڑا نا نظر کرسن۔ میں تساں نال نال اپڈیٹ کراں۔ باقی اساں نا کم جاری ہے جی، زور شور نال اج کافی عوام آئی ہوئی ہے جیہڑا نا۔ السلام علیکم جی۔ جناب، پھر ایک دفعہ حاضر ہوئے ہاں جی۔ اے اساں اس لے گلاباں نے موڑے آں، اتھا جیہڑا نا اساں اے تکنے ہن، اے بٹے گینگ آلے لگے ہوئے جی۔ تے دوا پھیرا اساں نا آیا بٹیاں نا۔ تے اساں سائیڈاں جیہڑیاں نا، اے کافی جیہڑا نا مندریاں ہوئی گیاں سن جی، روڈ اچی ہوئی گئی سی۔ اساں اس کی جیہڑا نا برابر کری رہے روڈ پر، تے اے نال شولڈر بنسن۔ تے گینگ آلے بندے جناب، بڑا تعاون ہے انہاں نا جی، اے چار بندے جیہڑا نا، میٹ اور بھائی پنج بندے جیہڑا نا اے بڑھی چڑھی تے حصہ گھننے جی۔ تے باقی جیہڑا نا اے دوئی ٹرالی اساں نے اگے دسیا آئی گئی ہے۔ باقی کم جاری ہے، انشاءاللہ تساں کی نال نال جیہڑا نا اپڈیٹ کرنے۔ السلام علیکم جناب، اساں نی پہلی ٹرالی جیہڑا نا لوڈ ہوئی گئی ہے، تے جائی رہی ہے، باقی عوام اتھے ہی ہے جی، اے تکو جی ماشاءاللہ۔ اج اہلیان سہنسہ جیہڑا نا او حرکت وچ آئی گئے جی نوجوان۔ امید ہے کہ جیہڑا نا اساں نے اے کم کاج جیہڑے ہور وی ہے نا، اس چ اساں نی مدد کرسن جیہڑا نا۔ تساں دوستاں بھائیاں کی نال نال اپڈیٹ کرنے رہساں جی۔ ویڈیو کافی کلپ بننے جانے ن، تے کوشش ہے کہ گھٹ سی گھٹ ویڈیو کلپ بنائی تے تساں بھیجاں۔ یونین کونسل براٹلہ سارے دوستاں کی سلام جی۔ جناب، اے اساں کھانا تیار کری رہے ہیں جی، روڈ واسطے جیہڑے لیبر لگی ہوئی ہے، تے جیہڑے نوجوان اساں آئے نے انہاں واسطے دیگ پکی رہی ہے جی، چوہدری نذیر صاحب پکائی رہے ہیں جی۔ میں پروگرام تاں یہی سی کہ نہ شیئر کراں ویڈیو، لیکن میں ضمیر شاہ صاحب، انکل افضل صاحب، شفیق بٹ صاحب، انکل رحمت اللہ، بھائی آصف اور سٹوک آلے، اس کے بعد جتنے گروپ نے جی ممبران بیرون ملک ہن، انہاں کی ماڑی طرفوں انشاءاللہ دعوت ہوسی، جدوں وی جیہڑا بندہ آیا اتھے پاکستان، اس کی انشاءاللہ میں دعوت دیساں جی، اسپیشلی ضمیر شاہ صاحب کی۔ انہاں دل للچائی جانا جی۔ تے انشاءاللہ کوئی نہیں، انگلینڈ نے صورت حال می پتہ آ، تے تساں پریشانی نہ کرو، جدوں وی پاکستان ایسو، تساں جناب جڑا نا دعوت ہوسی، یونین کونسل براٹلہ، جدوں حاضر ہوسو، تساں جڑا نا دعوت ماڑی طرفوں ہوسی جی۔ السلام علیکم جی، ایک کم اساں نا اتنا جاری ہے جی، اجا شروع کیتا اس نے، تقریباً 1.25 کھر نا ٹوٹا آ۔ باقی سارے بندے جڑا نا اتھا وی ہن کافی تعداد وچ۔ اج پتھراں آلے وی کافی نوجوان ہن جی۔ باقی ہن تساں کی انشاءاللہ شامی ساری اپڈیٹ دیساں جی، کم نے حوالے نال، کیونکہ کافی ویڈیو ہوئی گئیاں جی۔ سارے بندے آئے ہوئے جی، سارے بندیاں شکریہ ادا۔ السلام علیکم، یونین کونسل براٹلہ۔ ماشاءاللہ جی، یہ تکو تساں سامنے جڑے بزرگ کرنڈی مارنے پے، روڈ کی کور کرنے پے، یہ اس روڈ نے روڈ انسپیکٹر ہیں اساں نے، اور بڑی محنت کر رہے ہیں۔ اور میں سارے گروپ والے خوشخبری سنا کہ اج اساں نا وعدہ کری گئے کہ تساں کی لکے نے ترے ڈرم دیساں، جڑی کنکریٹ پر تساں مارنی ہے، اور لائف ٹائم ہوئی جاسی۔ تے دیکھو، اک ہتھ نال اے اپنا کم کرنے پے، تے اس عمر وچ بڑا جذبہ انہاں چ اور بڑا کم کرنے پے۔ ادھر راجہ شہرات، راجہ ماجد صاحب نی طرفوں اج دعوت سی، اور اے بالٹیاں گوشتاں نیاں بھریاں پہنچیاں، تے لیبر اساں تکی تے خوش ہوئی گئی ہے انہاں کی۔ تے ادھر ٹھیکیدار زیادہ بہت خوش ہوئی گیا، خاص کر گوشتاں کی تکی تے کہ کھانا آ گیا۔ اور روڈ بھی ماشاءاللہ بہت اچھی اور زبردست طریقے نال بنانے پے۔ شکل بنائے، قصبہ۔ نال ہی اساں جڑا نا اس نے چیک کرنے پے۔ اور تساں سامنے ہے ساریاں چیزاں۔ تے اے ماجد صاحب نی طرفوں کھانا بھی پیش ہوئی گیا، پہنچی آیا۔ ادھر جڑا نا بوتلاں بھی نال آئی رہی ہیں۔ اور تساں سارے نی دعائیں نال ادھر رونقاں لگیاں ہیں۔ روڈ اپر بھی اور گروپ بھی۔ اللہ حافظ۔ یونین کونسل براٹلہ نے ساریاں دوستاں کی سلام جی۔ اشتیاق مغل صاحب نے نمبر پر جی ماڑی فونہ نی بیٹری ڈیڈ ہوئی گئی ہے، ویڈیو بنائی رہے ہیں جی۔ اے افتخار مغل صاحب ہن جی، میر نذیر صاحب سین سے علی۔ منڈے پتھر ڈھونے جی، انہاں واسطے انہاں مالٹے کھلائی رہے ہیں منڈیاں کی جی، ساریاں کی۔ ماشاءاللہ جی۔ سلام پیش کرنے جی نوجواناں کی۔ اج سین سے نوجوان جڑا نا، اے بڑھی چڑھی تے حصہ گھنے جی۔ باغاں تھی عتیق مغل صاحب بھی آئے جی۔ انہاں بھی جڑا نا حصہ گھندا اپنا۔ باقی اے سارے نوجوان جڑا نا اے سین سے نے جی۔ کرامت صاحب جی، سنگڑی گل۔ السلام علیکم۔ یونین کونسل براٹلہ نے سارے ممبران کی پیار بھرا سلام جی۔ ماجد خان بولی رہیا۔ اساں نا کم جی اج سٹارٹ ہوئی گیا جی، اے کنتی آں اساں، تے کم جاری ہے۔ تے عدنان بٹ صاحب بھی آئے ہوئے جی، نال انہاں نے بھائی جی، اے چوہدری صاحب ہن۔ تے عبدالقیوم صاحب جی، ماسٹر ایوب صاحب نے بھائی، اے آئے جی، اے روڈ تکنے سے سپیشل۔ اے خادم مغل صاحب ہن، چوہدری زاہد صاحب۔ اے چھوٹا آیا جی، اے ماسٹر ایوب ہوراں دا، تے بھائی قیوم ہوراں نا بھانجا آیا۔ تے اے روڈ تکنے آیا جی، تے اس کے اس طرح بڑا جذبہ جی، اس کو پیسے بھی کٹھے کیتے جی اپنے۔ تے پاکٹ منی چ جڑا نا اس، ہاں جی، بولو پتر۔ میرا نام فارس ہے، میرے پاپا کا نام انوار الحق ہے۔ میری عمر 10 سال کی ہے، تو کام بھی اچھا کر رہی ہوں۔ میں نے اپنی پاکٹ منی میں 1000 روپیہ جمع کیا ہے، اور میرے پاپا فوت ہو چکے ہیں، ان کے لیے دعا کیجیے۔ شاباش، آمین، آمین۔ آمین، آمین۔ دیکھو جی، یہ 10 سال کی عمر کا بچہ ہے اور اس کا بھی یہ خیال ہے، وہ اپریشیٹ کر رہے ہیں ہم کو آ کر یہاں روڈ پر آ کر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ یہ اپنی پکڑ سے، جزاک اللہ جی، یہ جو اپنا ذاتی خرچ تھا، اس سے۔ دو ٹھیکے ہونے چاہیے جی۔ روڈاں نے؟ نہیں۔ ہیں؟ ایک کوٹھی نا۔ مع صحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. ربنا آتنا في الدنيا حسنة. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا. اندر شرف قبولیت عطا فرما۔ الہ العالمین، حضور علیہ السلام۔ السلام علیکم۔ تمام یونین کونسل براٹلہ نے گروپ ممبران جڑے انہاں کی السلام علیکم ہے جی۔ تے اس نال جڑا دوا گروپ ہے فیس بک نا، انہاں کی بھی جی۔ تے اے تے یقیناً تساں ویڈیو تکسو، تے اس واسطے میں تساں نال پہلے ذکر کیتا، تے اس تو بعد اگلی جڑی میں اس روڈ نے حوالے نال گل کرنا چاہنا جی کہ اے روڈ بڑی خستہ حال سی، اس نے پر ٹرنا بھی بڑا مشکل سی، جگہ جگہ کھڈے سن۔ جنہاں لوکاں اس کی تکیا یا جنہاں انہاں ویڈیو یا پکچر تکی، انہاں کی بخوبی اندازہ۔ اس روڈ نا جڑی تحریک راجہ مختار صاحب امریکہ تو چلائی، گروپ بنایا، لوگاں کو موٹیویٹ کیتا، یعنی 6، 7 مہینے پرانی گل ہے۔ اتھوں اج تک یہ صورتحال کافی حد تک یہ روڈ بنی گئی ہے اور بڑی اچھی روڈ، معیاری روڈ بنی رہی ہے، جڑی میں وزٹ کیتا، کیونکہ میں کنسٹرکشن بھی ماڑا شعبہ رہیا، دبئی اساں رہے ہاں، تے اٹاں بھٹیاں نا کم سی۔ تے اس معیار نال میں تکیا کہ اچھی سڑک بنی رہی ہے۔ راجہ ظفیر صاحب اس کمیٹی نے ہیڈ ہن، تے یہ بڑا اچھا کم کروائی رہے سارے۔ البتہ ایک ذمہ داری جڑی ہے، یہ سینئر ترین شخص ہن تے انہاں نی ذمہ داری ہے۔ تے جتنے بھی لوکاں اس نے کنٹریبیوشن کیتا، انہاں نا بڑا شکریہ۔ اور مزید بھی جنہاں لوکاں تھوڑی بہت کنجوسی کرنے پے یا تکنے پے کیا ہوسی، انہاں کی بھی اس اشتراک بننا چاہیے۔ اس سب قدر جو سب کچھ کوئی کہہ دی کہ کتنے پیسے دے، جتنا اس اشتراک کری سکنا، اس کرنا چاہیے۔ تے جنہاں کیتا، انہاں نا بہت بہت شکریہ۔ السلام علیکم جی۔ ماشاءاللہ جی، اساں نوجوان ہن سی جوشی چائی نے۔ غور کری تکو سارے بندے۔ صبح بھی جوشی سے، لیکن ہن زیادہ جوشی نے نظر اچھنا پیا۔ نوجوان لوکاں جی بہت کم کیتا نے، سویرے نے ترے چار ٹرالیاں کم از کم پتھر تے سولنگ جوڑی نے اتھے نال پچھے۔ تے ہن کھانا تقسیم ہونا پیا۔ اے پیپسی تیرے نال کھولی تے دیو رے، وہ پیپسی کا پانی گال بری مار۔ پانی رکھو اور دوستاں۔ یہ دو قوماں جڑی ہیں نا، راجے دے بڑے۔ خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔